ڈاکٹر چتگو۔ So hey guys, good morning and welcome to a new vlog. مرچی ولاگ ما بستر سر شروع کنگا۔ چیا کہ زی ما گوشگا تو نا ولاگا کہ استیں طبیعت کمکیں صحیح نہیں۔ مرچاں کلگی پہل تا نا، کلگا گٹ گتا و دوشی تب بوئی بوتا کمکیں۔ پسا دنیا گولی مولی آرتگا ایر کرتا درزنی۔ خیر، پسے نا۔ بس شما نیکیں مردمانی دعا لوٹی انشاءاللہ۔ بس جلدی وش بہ انشاءاللہ۔ من درستاں زیادہ فکر سنٹر ء بوگا ایں۔ مثال کے طور اگاں من مری نا، انچو پسند باریں چکا اسٹوڈنٹ استیں، انچو پسند نیت نا۔ دو کلاس ہیں، دو کلاس ما انچو اگاں ما مری ہیں، انچو پسند درا اسٹوڈنٹ نیت نا۔ مطلب ہے کہ روچ ضائع بی نا۔ خیر، بس چاراں باریں، اگاں کمکیں طبیعت صحیح بو انشاءاللہ راں۔ طبیعت اگاں یہ وڑ بو، گڑا ولاگ بھی بنانے کے نبی۔ جی گلیں چاروکاں، منو سمی نان ورگیں، سمی ہمیشی پاد ات۔ جی سنگتاں، فی الحال 1 بجے، سوبینی مواب بوتم شنو پاتوں، گولی مولی وارتگاں، پری ٹاؤن کپ کول خبر نہیں کجام کول، درستیں وارتگاں، کمکیں طبیعت بہتریں خیر۔ کلگے شربتیں، کف سیرف۔ جی گلیں چاروکاں، منی پس طبیعت شر نہیں۔ من بلاگنگ کروں گا، پس طبیعت شر نہیں۔ یہ چیز سمسی ہے۔ دیما رہی چوش مراٹا چو چایا پیشدار۔ اشی چاہیں دے دپی افسر۔ یہ گساں یہ چیزیں یا گیٹ دپی پچے سارے بندہ۔ یہ اما سی جنی گسے۔ ہاں۔ یہ مہزیانی گسے درا۔ یہ گاڑی ہے، ٹانکی ہے، گسوں سو۔ ادھر چیزاں۔ یہ شے آبی ہری پشتا سبر آئی۔ یہ شے پشتا۔ جی گلیں چاروکاں، یونی دزگواریں نام ماہ گنج۔ منو یہ ینکوئی یک جگہ گواز کناں۔ بیا، بیا، بیا۔ کام ہمشی سنٹر چتگو، یونی دزگوار ہمشی اتم گوازی کنو۔ گلیں چاروکاں، مروگے دکانا، یہ زیلانے، آ چندنے، صحیح نے۔ دکانا۔ دکانا۔ جی گلیں چاروکاں، مانو دیدگ روگیں دکانا۔ چو وقت بگری؟ پوری نیا۔ تو سائیکل یاد ہے نرس۔ فوٹو گری۔ سوبی 8 بجہ ما واب بوتوں، 8 بجہ، انو پاتگوں 6 بجے، 6:14۔ سوبی نے ما واب بوتوں، پسر نہ دیست، پس گوشی، ہاں، تو ساری منا سوچ کرتا چون ہے، مرچی تو گار بوتی ہے۔ جی سنگتاں، نو ما واب پاتگوں، امبر گوشی، ابا تئی طبیعت صحیح نہ بوتا، تئی جگہ ما ولاگنگ کرتا۔ موبائل ہمیشہ گم بوتا، نو باریں چاری چی ولاگنگ کرتا۔ کسان کسان ایڈٹ کنی پدا پیش دارین شمارا، چاری باریں چی ولاگنگ کرتی۔ جی سنگتاں، ما لتیں مرچی کمنٹ ونتگ ات، منا باز وشی بوت کہ لتیں، مطلب، باز سنگت استیں مئے، منی ویڈیو چاری، دوست داری، و بازینے استیں منا موٹیویٹ کرتگ ات، و بازینے گوشتگ ات، مطلب، تئی ولاگ منا سک دوست باں۔ درستیں سنگتانا، درستیں مئے براسانا، مئے سبسکرائبرانا، درستینانا من گوشگ لوٹاں کہ شمئے لک لک منتوار، شمئے مہر سلامت بات۔ جی گلیں چاروکاں، فی الحال مئے ولاگ اینڈ کنگا۔ امید کناں شما مرچی مئے ولاگ دوست بو۔ ولاگ تہ خیر خاص ہچ نیست، درا امبر کرتگ ات ولاگ۔ ما وت تنیگہ تک بھی نچارتا چی ہستیں۔ خیر چارن ایڈٹ کنن تے باریں چی چی ای ولاگنگ کرتگ۔ او thank you so much for watching. انشاءاللہ دگہ ولاگے ملو۔ فی الحال ہر کجا ات وش و شادان باتیں۔ بائے۔